Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous avons l'orthographe, les mots invariables, الكلمات التي لا تتغير الكتابة ديالها ولا الكلمات الثابتة عندها كتابة واحدة. J'observe et je découvre. À vélo, il faut toujours rouler sur la droite. Autrefois, les gens voyageaient à dos de chameau. Un enfant de moins de 10 ans doit être assis à l'arrière de la voiture. Ne roule pas vite, c'est dangereux. D'accord? À vélo, il faut toujours rouler sur la droite. يعني بالبسكليت بلا بيسيكليت خصنا ديما نمشيو على اليمين. Autrefois يعني شحال هادي les gens voyageaient à dos de chameau. الناس كانوا كيسافروا على الجمال. Un enfant de moins de 10 ans طفل اللي عنده أقل من 10 سنوات doit être assis à l'arrière de la voiture. واجب عليه يجلس في الخلف ديال السيارة ما يجلسش في الأمام. Ne roule pas vite, c'est dangereux. يعني ما تمشيش بسرعة, c'est dangereux, يعني خطير السرعة. داكوغ؟ شنو كنلاحظوا دابا؟ شنو كنلاحظوا في هاد لي فراز؟ عندنا دي مو اون كولور ياك؟ هادشي اللي كنلاحظوا دابا عندنا دي فراز وفي لي فراز عندنا دي مو اون كولور. دابا نشوفوا جو مانيبول اي جو ريفليشي. قالك observe les mots en couleur. لاحظ الكلمات اللي ملونة. احنا شفناهم. Si tu mets la phrase c'est au pluriel, le mot en couleur change-t-il? نشوفوا la phrase c'est. ها هي la phrase c'est. قالك إلا درنا هاد الجملة c'est في البلوريال واش هاد لو مو اون كولور واش غادي يتبدل؟ تبدل الكتابة ديالو ولا ما تبدلش؟ بحال دابا عندنا un enfant de moins de 10 ans doit être assis à l'arrière de la voiture. نديروها في البلوريال نديرو des enfants de moins de 10 ans. moins واش غتبدل ولا ما غتبدلش؟ ما غاديش تبدل غتبقى هي دونك هذا سي ان مو انفاريابل. انفاريابل يعني ثابت ولا تتغير الكتابه ديالو واخا نديرو لو سوجي ولا نديرو كاع لا فراز كلها في البلوريال كتبقى نفسها انفاريابل. هيا غادي نجاوبو. قالك سي tu mets la phrase c'est au pluriel le mot en couleur change-t-il? غنديرو non. non il ne change pas. ما كيتبدلش. non il ne change pas. قالك ces mots ont-ils un genre ou un nombre؟ واش عندهم يعني العدد ولا لو نومبر، يعني واش ماسكولين ولا فيمينا ولا بلوريال ولا سانغولير؟ عندهم ولا ما عندهمش لو جونغ اي لو نومبر؟ ما عندهمش. علاش؟ حيت كان عندهم لو جونغ اي لو نومبر غادي يتبدلوا مع البلوريال. الا درنا لا فراس بلوريال غادي يتاكوردا، دونك ما تاكورداوش، دونك سو سون دي مو انفاريابل. داكشي علاش ils n'ont ni genre ni nombre. d'accord ces mots نديرو ils ont ni genre ni nombre. ما عندهم لا genre لا nombre. داكشي علاش ils sont invariables ni nombre. où faut-il rouler à vélo؟ فين خصنا نمشيو بالبسكليت؟ نكونوا كنسوقوا البسكليته فين نمشيو؟ راه عندنا في لا فراز ا il faut toujours rouler sur la droite. il faut rouler toujours sur la droite. على اليمين. quand voyager les gens à dos de chameau يعني فوقاش quand on cherche le temps. quand voyager les gens à dos de chameau شحال هادي autrefois. d'accord قديما. quel âge a un enfant doit être assis à l'arrière de la voiture؟ شنو هو السن اللي يكون عند الطفل باش يجلس في الخلف ديال السيارة؟ قلنا un enfant de moins de 10 ans أقل من 10 سنوات. un enfant de moins
de 10 ans. أقل من 10 سنوات مخصوش يجلس في الأمام ديال السيارة. هنا كيستيون نيميرو 7 قالك relève les mots qui t'ont servi à répondre. استخرج الكلمات اللي ساعدتك في الإجابة على هاد الأسئلة اللي جاوبنا. شنو هما في السؤال لا كيستيون 4 استعملنا toujours ياك il faut toujours rouler sur la droite. toujours دابا حنا عندنا الغرض غير بلي مو انفاريابل. toujours sur ياك شنو اخر عندنا autrefois و moins de 10 ans. هادو هما اللي استعملناهم في هاد لي كيستيون ديالنا في هاد في لي ريبونس ديالنا. je retiens les mots invariables sont des mots qui n'ont ni genre ni nombre. هادشي اللي شفناه. الكلمات التي لا تتغير ولا ثابتة ما عندها ni genre ni nombre يعني لا عدد لا نوع. leur orthographe ne change jamais يعني الكتابة ديالها ما كتبدلش كاع. il n'y a pas de règle particulière pour apprendre leur orthographe وما عندناش شي قاعدة معينة باش نتعلموا الكتابة ديالها باش نعقلوا ولا باش نعرفوا كتابتها. يعني خصنا هكاك نعقلوا عليها هكاك وصافي. يعني ما داش واحد القاعدة كيفاش نكتبوا توجور كيفاش. داكور. il existe plusieurs catégories de mots invariables وعندنا بزاف ديال الانواع ولا ديال المجموعات ديال لي مو انفاريابل ديال الكلمات الثابته. les prépositions les adverbes les conjonctions. les prépositions هما ديك a de يعني ديك الادوات اللي كنربطوا بها ولا بحال حروف الجر بالعربيه. les adverbes هو les adverbes de lieu de manière de temps بحال كنقولوا ظرف زمان مكان. et les conjonctions هما ديك اللي كنربطوا بهم entre les propositions هما les phrases. d'accord. ها هما عندنا هنا des exemples بحال دابا a préposition pour par avec sans sur chez vers dans mais où et donc or ni car en etc. d'accord. هادو ce sont des exemples des mots invariables وهما دي عطيونا يعني les exemples ou les catégories. En voici quelques-unes appartenant à la catégorie des adverbes. هاو وحدين كينتميو لنا المجموعه ديال les adverbes ديال الاحوال ديال الحال ولا ديال الظرف. d'accord. ceux qui indiquent la manière يعني الظرف يعني la manière هي الحال. bien vite يعني شي واحد il roule vite كنقولوا comment il roule vite يعني الحالة. gentiment il parle gentiment شي واحد كيهضر بأدب. maladroitement. d'accord. هادو ce sont des adverbes de manière. ها هما ceux qui indiquent le temps les adverbes de temps بحال hier demain autrefois maintenant bientôt quand avant après. هادو ce sont les adverbes de temps كيدلونا على الزمن. وهادو ce sont des mots invariables. quand كتكتب هكا quand واخا تكون قبل منها لو مو في البلوريال ولا في السينغولير ولا يعني il ne s'accorde pas. ceux qui indiquent le lieu وهادو اللي كيدلونا على المكان. ici là dehors dessous dedans sur. d'accord. هادو كلهم ce sont des adverbes de lieu. et ceux qui indiquent la quantité كمية. beaucoup peu شوية moins أقل plus أكثر trop يعني بزاف très. d'accord. هادو خصنا نعقلوا عليهم خصكم تحفظوهم مزيان. d'autres mots invariables servent à relier deux propositions. وعندنا كلمات اخرين invariable غير متحولة ولا ثابتة لا تتغير كتصلح لنا باش كتربط لنا deux propositions. d'accord. les propositions هما les phrases. les prépositions قلنا أدوات الجر. les conjonctions أدوات الربط. de coordination conjonction de coordination هاي أدوات الربط. coordination هو الربط. mais ou et donc or ni car parce que à هادو كنا شحال هادي هكا كيحفظوهم من الأساتذة
باش كتعقلوا عليهم كتقولوا مي où est donc ornicar d'accord بحال واحد لا فراس كتجمعوها مي où est donc ornicar هادو ce sont des conjonctions de coordination et des prépositions هادو كلهم ce sont des mots invariables d'accord صافي دابا عقلنا لي مو انفاريابل هما الكلمات الثابته ولا التي لا تتغير كتابتها عندها كتابه واحده داكوغ ندوزو دابا لا باج سويفون 35 نكملو دابا لا باج 35 لي زيكزارسيس اوبجيكتيف الاهداف ديال هذا الدرس هذا ايدونتيفيي لي مو انفاريابل يعني تحدد الكلمات الثابته connaître les différentes catégories des mots invariables وتعرف على مختلف المجموعات ديال les mots invariables كما ديجا شفنا les adverbes de manière de lieu de temps de manière savoir les orthographier correctement ونعرفو نكتبوهم correctement يعني بطريقه صحيحه je m'entraîne souligne les mots invariables فهاد لي فراز غادي نسطرو على الكلمات التي لا تتغير demain tu vas prendre le train غدا غادي تمشي تاخذ لو تران غادي تركب في التران دوما دونك دوما هذا سي ان مو انفاريابل هذا شنو قلنا سي ان ادفيرب دو طون يعني كيدلنا على الزمن فوقاش غدا دوما se déplacer à pied est beaucoup plus écologique يعني نتحركوا ونتمشاو غير على رجلينا احسن للبيئه يعني بلو ايكولوجيك يعني كنحافظوا على البيئه ديالنا ملي كنتمشاو على رجلينا يعني ما كنستعملوش السيارات وداكشي اللي كيساهموا لنا في التلوث ديال البيئه se déplacer à pied est beaucoup plus écologique دابا عندنا بزاف ديال لي مو انفاريابل شنو عندنا اول وحده هي ا هذه سي اون بريبوزيسيون ما كتبدلش الكتابه ديالها beaucoup هذا قلنا سي ان ادفيرب دو كونتيتي plus حتى هي D'accord? L'hôtesse de cette auberge parle gentiment. يعني المضيفة ديال هاد الدار ديال auberge بحال دار الضيافة بحال parle gentiment يعني تتكلم بلطف. هيا gentiment هذا سي ان adverbe قلنا de manière. Partons vite maintenant. partons vite يعني انطلقوا بسرعة الآن ننطلق بسرعة الآن vite هذه vite ياك هي c'est un mot invariable قلنا c'est un adverbe de manière maintenant هذا c'est un adverbe de temps nous partons bientôt en vacances يعني غادي نسافروا قريبا يعني غادي ناخذوا العطله ديالنا قريبا bientôt هذا c'est un mot invariable c'est un adverbe de temps هنا تسعود قالك entoure les mots invariables à quoi servent-ils يعني تدور على les mots invariables وعلاش كيصلحوا il roule vite فين راه المو invariable عندنا هنا هو vite à quoi sert هذا le mot invariable il indique ياك il indique كيدلنا على vite يعني la manière il indique la manière صافي avant de voyager il faut contrôler son véhicule قبل ما تسافر خصنا نراقبوا السياره ديالنا avant هيا avant هذا c'est un mot invariable il faut contrôler son véhicule avant شنو كيدلنا il indique c'est un adverbe de temps يعني ديال الوقت قبل السفر hier j'ai été bloqué dans la circulation البارح تبلوكيت في لا سيركولاسيون يعني في لا سيركول يعني في السير تبلوكيت كان لومبوتياج كان الازدحام ديال السيارات hier j'ai été bloqué dans la circulation هذه تا dans d'accord hier il indique le temps ياك ou dans
il indique كيبانش ليكم مزيان il indique على لو lieu ولا l'espace il indique le lieu يعني فين تبلوكيت فين في المكان يعني في لا سيركولاسيون هنايا c'est dans ce village que j'ai passé mes vacances يعني في هاد القرية فين دوزت العطلة ديالي فين هو لو مو انفاريابل هنا هو dans d'accord il indique le lieu يعني في هذه القرية il indique le village il indique le lieu d'accord il indique le lieu هذه بلاش d'accord il indique le lieu autrefois nous faisons beaucoup de vélo شحال هادي كنا كنديرو بزاف البيسكليت كنركبو بزاف على البيسكليت عندنا autrefois nous faisons beaucoup autrefois ديال شحال هادي ديال الزمن il indique le temps il indique le temps و beaucoup هادي ديال هادي beaucoup il indique la quantité يعني الكمية شحال كنا كنديرو بسكليتة بزاف ولا شوية بزاف il indique la quantité هيا عندنا في لا ريغل صافي هنا je m'évalue قال complète les phrases avec le mot invariable qui convient غادي نكملو هاد لي phrases باللو mot invariable بالكلمة المناسبة الكلمة الثابتة المناسبة صافي le voyage le désert est agréable السفر في le désert هي الصحراء ممتع السفر في الصحراء ممتع le voyage شنو غنديرو هنا dans le désert d'accord le lieu les hôtels de sud marocain sont attrayants يعني الفنادق ديال جنوب المغرب يعني attrayant يعني تجذب السياح وداكشي يعني جذابة attrayant les hôtels de sud marocain sont très يعني بزاف كثيرا très attrayant يعني جذابة كثيرا il est revenu de son voyage شنو غنديرو هنا في il est revenu de son voyage غنديرو rapidement يعني رجع بسرعة من سفره il est revenu rapidement هذا c'est un adverbe de manière d'accord D tu peux nager tu as pris les cours de natation تقدر تعوم لحقاش خديتي الدروس في السباحة لا ناتاسيون هي السباحة شنو بقات لنا maintenant بقات لنا كار غادي نديرو هنا maintenant يعني الآن يمكن لك تعوم علاش كار tu as pris les cours de natation لحقاش راك خديتي الدروس في السباحة maintenant الآن يمكنك السباحة علاش car tu as pris les cours de natation هنا entoure les mots invariables et place-les dans le tableau ci-dessous يعني غادي ندورو عاوتاني على لي مو انفاريابل اللي عندنا في لي فراز وغادي نديروهم في هاد الطابلو غادي نرتبوهم على حسب النوع ديالهم لا كاتيجوري Les vacanciers se baignent car la mer est magnifique ici. Les vacanciers se baignent يعني المهاجرين ولا المسافرين les vacanciers هما les vacanciers اللي كيدخلوا من les vacances. Se baigne car la mer est magnifique بحال دابا حنا كنقولوا فاكانسي يعني شي واحد كيكون في الخارج وكيدخل المغرب هذا هو لي فاكونسي ولا اللي كيسافروا مسافرين se baigne car la mer est magnifique ici se baigne car هي اول مو فاريابل عندنا هو قالك entoure هي car
La mer est magnifique ici. Ici. ديال le lieu. Je me promène souvent à bicyclette dans le parc. كنتجول دائما عادة بلا بيسيكليت ديالي في لو بارك. هي عندنا اول وحده عندنا هي souvent وعندنا dans. من بعد غادي نديروهم في لو طابلو. Soudain nous avons eu un orage. فجأة جات واحد العاصفة. Soudain فجأة. Nous avons eu un orage. Ces touristes aiment beaucoup la pastilla. يعني هاد السياح كيبغيو بزاف البسطيلة. Aiment beaucoup. كثيرا. هذا c'est un mot invariable. Elles ont vraiment fait des efforts pendant ce voyage. حقا بدلوا مجهودات خلال هذا السفر. ياك عندنا vraiment هذا c'est un mot invariable fait des efforts pendant ce voyage. Ça fait d'abord nous allons les placer dans le tableau. دابا غادي نستفوهم قالك عندنا دو مانيير لي زادفيرب دو مانيير. شنو هما عندنا فريمون عندنا غير واحد ديال لا مانيير. غادي نكتبوها هنا ياك. شنو موراها دو طون. فين هما ديال لو طون عندنا هنا عندنا souvent وعندنا soudain وعندنا pendant. عندنا 3 ديال لو طون. شنو بقى لنا هنا ديال لو ليو. ديال لو ليو شنو كاينه دون هي وحده. ديال لا كونتيتي عندنا بوكو. صافي عندنا غير وحده بوكو. وهذيك الاخيره غوليون دو بروبوزيسيون. ادوات الربط اللي كتربط لنا بين جوج جمل. شنو عندنا كار. صافي احنا سالينا دابا لاباج 35. نتمنى يكون الدرس ديال اليوم لي مو انفاريابل يكون واضح. وإلا كان شي سؤال ولا شي حاجه خليوه لي في لي كومونتير. داكوغ. à la prochaine séance ان شاء الله.